دال زبر دا، را زبر را، درا، سين زبر سا، درسا. واو زبر وا، دال زبر دا، ودا، عين زبر ع، ودع، عين زبر ع. با زبر با، عبا، دال زبر دا، عبدا. كاف زبر كا، سين زبر سا، كسا. با زبر با، كسبا. دال زبر دا، خا زبر خا، دخا. لام زبر لا، دخل. با زبر با، لام زبر لا، بلا. غا زبر غا، بلغ. واو زبر وا، جيم زبر جا، وجا. دال زبر دا، وجد. سين زبر سا، جيم زبر جا، سجا. دال زبر دا، سجد.